Coucou les amis et bienvenue dans une nouvelle vidéo dans notre chaîne Apprendre avec Aja. اليوم ان شاء الله كيف ما وعدتكم في la vidéo اللي فاتت غادي نبداو une série de leçons pour les collégiens, les élèves du première année. Voilà, notre leçon d'aujourd'hui, c'est la leçon du maths pour les biofs, l'enchaînement des opérations. فيلا نبداو. Voilà, la première leçon, c'est l'enchaînement d'opérations, cours numéro 1 pour les biofs, option française. Somme et différence. La somme et différence. Premièrement, qu'est-ce que ça veut dire la somme? Voilà, la somme, yani الجمع. Différence, الفرق. هنا, je parle du pluriel. Alors, somme, الجمع. يعني نبدأ إن شاء الله نحفظ le vocabulaire. Alors, الجمع somme sans s, الفرق différence sans s. يعني le résultat d'une opération s'appelle une somme. يعني الجمع ديال l'addition أو النتيجة ديال l'addition شنو كنسميوها الجمع. Et les nombres que l'on additionne entre eux sont les termes de la somme. يعني والأعداد اللي غادي نجمعوهم مع بعض كيتسموا les termes. حنا غنشوفوا هادشي exemple. Bon, le résultat d'une soustraction s'appelle une différence. يعني النتيجة ديال soustraction يعني فرق s'appelle une différence. Et les nombres que l'on soustrait entre eux sont les termes de la différence. نحاولوا نفهموا شنو هاد les deux règles كي يشيروا ليا. 5 plus 4,2 égale à 9,2. شنو غنسميو هادو لي terme وهذه غتسمى une somme la somme كيف ما شفنا terme somme. Ici terme différence حيت عندي moins 9,2 moins 4,2 égale à 5. Alors c'est plus moins. Ici une opération de l'addition يعني الجمع. هنا une opération de soustraction يعني الطرح. La deuxième partie, c'est produit et quotient. Le résultat d'une multiplication s'appelle un produit. Et les nombres que l'on multiplie entre eux sont les facteurs de ce produit. Le résultat d'une division s'appelle un quotient. La première règle, c'est le résultat d'une multiplication. شنو كتعني multiplication؟ يعني الضرب أولا الجداء. Voilà, c'est الضرب. يعني النتيجة ديال الضرب s'appelle un produit. Produit هو الجداء. Et les nombres que l'on multiplie entre eux sont les facteurs de ce produit. نحاولوا نفهموا هذا. قلنا 141 fois 8 égale 1128. هنا opération de multiplication يعني عملية ضرب. يعني شنو غنسميو لو ريزولتا يعني النتيجة اللي غتخرج ليا في عملية الضرب كنسميوها برودوي. الوغ هذا كيتسمى برودوي. هنا عملية الضرب والنتيجة هي جداء بحال في العربية يعني كنسميو جداء ولكن عملية الضرب. هنا هذا العدد يسمى فاكتور. 141 facteur 8 facteurs. Mais le résultat c'est le produit. Le produit de quelle opération? C'est de la multiplication. يعني produit ديال اش من يعني جداء ديال اش من عملية الضرب. La deuxième règle, le résultat d'une division s'appelle un quotient. هنا غندويو على la division. شنو هي la division؟ يعني القسمة. يعني النتيجة ديال القسمة شنو كنسميوها un quotient. يعني خارج. 24 divisé par 5 égale à 4,8. هنا le dividende هنا le diviseur. كيف ما كنسميو هذا المقسوم وهذا المقسوم عليه.
وشنو غنسميو هذا؟ غنسميوه الخارج. انا كنحاولوا نتعرفوا غير على لو فوكابولير اولا لي تيرم، يعني الكلمات ديال كل حاجه اون فرونسي، حيت ديجا هادشي شفناه، يعني ما جديدش علينا عمليه الجمع اولا عمليه الفرق، عمليه الجداء اولا عمليه الضرب اولا عمليه القسمه، يعني هادشي كلشي ديجا شفناه. كنحاولوا غير نتعرفوا على لي تيرم اون فرونسي سي تو. دابا غنشوفوا enchaînement d'opérations avec parenthèse وغنبداو لي زيكزارسيس ديالنا. Enchaînement d'opérations avec parenthèse. Pour calculer une expression avec parenthèse, on effectue d'abord les calculs entre parenthèses en commençant par les parenthèses les plus intérieures. ناخذ exemple باش نحاولوا نفهموا هاد لا ريغل شنو كتقول لنا. L'exemple عندي 15 moins, regardez entre parenthèses il y a 3 plus 2. يعني كيفاش غنخدم هاد العمليه؟ pour calculer une expression، يعني باش نحسب واحد l'expression avec parenthèse، يعني اللي فيها parenthèse هادو كيتسموا لي parenthèse اقواس. يعني باش نخدم هاد العمليه شنو هي الطريقه او القاعده؟ شنو خصني؟ on effectue d'abord les calculs entre parenthèses، يعني قبل خصني نحسب العمليه اللي داخل الاقواس. نحسب دائما العمليه اللي داخل الاقواس، بمعنى ماشي غنخلي 15 وغنجي نحسب ونكتب ايغال 5، نو، غادي نخلي 15 نحطها في المكان ديالها، داكوغ، موان، ابري نحسب هاد 3 بلس 2، 3 بلس 2 ايغال 5. ابري غادي تلقى عمليه اولا اون اوبيراسيون كي تري فاسيل تري سامبل، 15 moins 5 égale à 10. D'accord. La deuxième ou bien le deuxième exemple, 12 moins 3, faites très attention, entre parenthèses, fois, entre parenthèses 7 moins 5 égale. يعني ملي كنشوف عمليات فيهم الاقواس، عندي هنا عمليه فيها الاقواس، عندي عمليه هنا فيها لي بارونتيز ولا الاقواس. شنو دائما شنو لا ريغل كتقول لنا؟ نحسب دائما ما بداخل الاقواس. يعني 12 moins 3 غنحسبها égale à 9. J'écris fois l'opération de la multiplication et je calcule pardon 7 moins 5, c'est 2. Et j'effectue l'opération 9 fois 2 égale à 18. سهلة. شوف معايا هاد l'expression. دائما تبع القاعدة، ملي كتكون عندي عملية ما تخلعني حتى شي حاجة، دائما نبدا الأعداد اللي ما بداخل الأقواس. هنا 34 يعني ما كايناش داخل الأقواس، غنكتبها كيف ما هي، يعني حتى يوصل ليها الدور ديالها. شنو غنجي نحسب؟ جيكري موان، شنو غنحسب؟ غنحسب 7 بلس 5 حيت هي اللي داخل الاقواس. هادو كيتسماو معقوفات، هادو اقواس. شنو هادو دي كروشي. بون هاد شنو غنحسب؟ غنحسب 7 بلس 5، 7 بلس 5 ايغالا 12 فوا 2، يعني حسبت هادي وغادي نضربها 2، غتولي عندي العمليه هكا 30 موان 12 فوا 2. شنو تاني هنا؟ غنطبق دائما القاعده، يعني ما بداخل الاقواس غنخلي 34 موان وغادي نحسب 12 فوا 2 سي 24. alors 34 moins 24 égale à 10. ça marche, c'est très facile. غير دائما نطبق القاعده. شنو القاعده كتقول؟ دائما نحسب الاعداد اللي داخل الاقواس. ولا نحاولوا نشوفوا l'exercice numéro 1. le premier exercice عندي a égale 12 moins entre parenthèses il y a 3 plus 2. يعني غنحاول نخدم هاد العمليات، غنعاود نكتبهم في لا باج سويفونت و نرجع معكم. فوالا a douze moins j'ouvre la parenthèse 3 plus 2. لا ريغل شنو كتقول لي؟ يعني دائما نحسب ما بداخل الاقواس، بمعنى غنعاود نكتب 12 يعني باقي ما وصلهاش كيف كنقولوا لو رول، باش باقي ما وصلهاش للدور باش اني نخدمها. غنحسب ما بداخل الاقواس، نكتب 12 moins 3 plus 2 c'est 5. voilà 12 moins 5 c'est très simple, combien? 7. b. انتبهوا معايا الطريقه ديال العمليه، الطريقه ديال الخدمه ديال هاد لوبيراسيون. دائما غنكتب العمليه
تساوي فين غتجي؟ يعني غنديرها تحتها تساوي ايغال ايغال ايغال. كنبدا نخدم، غنحاول نخدم معكم لا دوزيام اوبيراسيون. 6 moins 3 fois 2. لا ريغل شنو كتقول لنا؟ دائما نحسب ما بداخل الاقواس. 6 moins 3 égale 3 fois 2. 3 fois 2 c'est 6. C'est 15 moins 5. Je ferme la parenthèse. Moins 2 fois 3. Égal 15 moins 5. دائما نحسب ما بداخل الأقواس. ما بداخل الأقواس 15 moins 5 c'est 10. غنحط moins 2 fois 3 c'est 6. 10 moins 6 c'est 4. Voilà. C. Pardon, D. 12 divisé par, j'ouvre le crochet, 4 plus 2 fois 4. Je ferme la parenthèse, je ferme. Voilà le crochet. Alors دائما نحسب ما بداخل الاقواس. شنو هو القوس اللي عندي لداخل؟ ماشي 4 بلس هاد لو نومبر، يعني خصني نحسب هذا اللي لداخل. الا جيت كنشوف لوبيراسيون غنلقى 2 فوا 4 هي اللي لداخل. يعني غنكتب 12 divisé par, j'ouvre 4 plus 2 fois 4 c'est 8 et je ferme. Voilà, 12 divisé par 4 plus 8 c'est 12 et 12 divisé par 12 c'est 1. C'est très facile. E 24 divisé par 2, 18 divisé par 3. Faites très attention. نحسب هنا ما بداخل الأقواس وهنا ما بداخل الأقواس. Égal 24 divisé par 2 c'est 12. يعني حسبت هذه، غنعاود نكتب هاد l'opération. Et 18 divisé par 3 c'est 4. Égal 12 divisé par 4 c'est 3. Pour le deuxième exercice, placez les parenthèses de façon à ce que l'opération soit vérifiée. شنو كيقول لي هاد السؤال اولا هاد لا كيسيون؟ placez les parenthèses، يعني انا غنحط لي parenthèses. شنو هما لي parenthèses؟ هما الاقواس. de façon à ce que l'opération soit vérifiée، يعني بطريقة التي تمكنني من العملية، تمكن العملية أن تكون يعني vérifiée، فوالا صحيحة أو لا منطقية، أو لا نحاولوا نفهموا باش تفهموا لا كيسيون أكثر. نحاولوا نخدموا لا بروميير أوبيراسيون. 15 moins 7 moins 4 égale 12 égale à 12. alors شنو غندير انا؟ غنحاول ضروري نستعمل برويون. فوالا 15 moins 7 moins 4 égale à 12. يعني انا فين غادي نحط حاولوا تفهموا معايا شنو اولا فين غادي نحط لي بارونتيز باش ملي غادي نحسب نلقاها كتساوي 12. هي هذيك شنو قصدوا لي هنا سوا فيريفيي. داكوغ، يعني 15 moins 7 فين غنحط انا لي بارونتيز؟ واش لي بارونتيز واش اونتر 7 et 4 وملي نحسب غنلقاها 12، اولا اونتر، نعاودو نكتب لوبيراسيون باش تفهموا، 7 moins 4 égale 12، اولا اونتر 15 et 7. يعني واش ملي غادي نحسب، حنا عارفين ان لا ريغل شنو كتقول لنا؟ انه دائما كنحسب ما بداخل الاقواس. نحاولوا نخدموا العمليه الاولى ونحاولوا نخدموا العمليه الثانيه. عندي 15 نورمالمون 15 موان، قلنا الطريقه الاولى هي الا حطيت لي بارونتيز entre 7 et 4 نشوفوا واش غتعطيني. يعني بحال نحسبوا هذه نيميرو 1 وهذه نيميرو 2، نحاولوا نشوفوا نيميرو 1 واش هي اللي صحيحه. يعني 15 موان نورمالمون خصني نكتب 15 حيت دائما خصني نحسب ما بداخل الاقواس. موان 7 موان 4 سي 3، 15 موان 3 سي 12. فوالا هنا هاد لوبيراسيون جو بونس كو هي اللي فيريفي. نحاولوا نشوفوا لا دوزيام ونشوفوا واش غادي تكون عندي صحيحه. 15 موان 7 يعني بحال كيف كنقولوا نشوف الامكانيه الاولى، بحال كنجرب. فوالا كنجرب الاولى ونجرب الثانيه.
15 moins 7 moins 4 égale 12. Alors 15 moins 7. 15 moins 7 c'est 8 moins 4 égale. يعني 8 moins 4 égale à 4. يعني هنا ما خرجتش ليا 12. alors هاد لي بارونتيز اللي حطيتهم هنا سي نو. وشنو هي الصحيحه؟ سي 7 moins 4 تكون لي بارونتيز هنا. alors هنا l'opération est vérifiée. 7 moins 4. هنا لي بارونتيز هنا. voilà. la même chose pour la deuxième. يعني غنبقى نجرب ناخذ بي. نحاول نخدمو بي. شنو كتقولنا بي؟ عندي 11 moins 2 fois 3 plus 5 égale 0. يعني فين غنحط لي بارونتيز باش ملي نحسب نلقى هنا كيساوي 0؟ واش هنا entre 11 et 2 ou bien entre 2 et 3 ou bien entre 3 plus 5. حنا غادي نشوف نحاولوا نجربوا. عندي 11 moins 2 fois 3 plus 5 égale à 0. حاولوا توقفوا معايا لا فيديو وخدموها نتوما شوفوا واش تقدروا توصلوا لزيرو. يعني تجربوا ça marche. وقفوا لا فيديو. فوالا نتمنى انكم تكونوا وقفتوا لا فيديو. غنحاولوا نخدموها انصامبل بحال دائما. يعني نحاول نحط لي بارونتيز هنا ونخدم لوبيراسيون ديال ليكسبرسيون. 11 moins 2 c'est 9 fois 3 plus 5 égale à 0. 9 plus 3 c'est 27 plus 5 non ما غتعطيني 0. اذا هاد لا طونطاتيف الاولى لا. يعني لي بارونتيز ما غيكونوش entre 11 et 2. يعني 11 moins 2. غادي نحاول نشوف نعاود نكتب لوبيراسيون fois 3 plus 5. نحاول نديفيزي نفرق هادي على هادي باش تحاولوا تفهموني شنو قلنا. عندي 11 moins 2. نحاول نحط هاد لي بارونتيز هنا ونشوف واش غتعطيني 0. 11 نورمالمون خاصني نعاود نكتبها moins 2 fois 3 c'est 6 plus 5 égale à 0. d'accord. 11 moins 6 plus 5 يعني 11 moins 6 c'est 5 et 5 plus 5 واش غتساوي ليا 0؟ non. قلنا non. ولكن الا شفنا مزيان écoutez عندي 11 moins 6 plus 5. هنا شنو حسبت؟ حسبت 11 plus 6 عطاتني 5 وزدت 5. يعني هنا ما عطاتنيش. ولكن لاحظ معايا الا جيت درت معقوفه هنا معقوفه هنا كيفاش غنخدم لوبيراسيون. نعاود نكتبها لكم باش تفهموها اكثر. moins 2 fois 3 plus 5 ما ننساش لا بارونتيز هنا égal à 0. هنا نسد. alors غنكتب 11 moins 2 fois 3 c'est 6. ولكن غادي نرجع لكروشي 6 plus 5 égal à 0. يعني هنا دائما كتبقى العمليه خاصني نسبق ما بداخل الاقواس. 11 moins 6 plus 5 c'est 11. alors 11 moins 11 c'est 0. voilà. يعني 2 fois 3 et j'ajoute les crochets ici. c'est compris. voilà ici la troisième c'est fois 7 fois 7 moins 7 plus 7 égale à 7. نحاولوا نخدموا هاد l'opération aussi pour que le résultat soit vérifié. 7 fois 7 moins 7 plus 7 égale à 0. 7 fois 7 voilà. je vérifie. 7 fois 7 moins 7 plus 7 égale à 0. voilà. نحاول نخدم هاد l'opération سي سي. فين غادي نحط لي بارونتيز؟ يلا حاولوا حتى هنا توقفوا لا فيديو وتحاولوا تخدموا ليا هاد لوبيراسيون. حاولوا ما امكن تعصروا هذاك الراس هذاك الدماغ يتعصر ونحاول نخدم هاد لوبيراسيون. alors 3 plus 2 moins هذه حتى هي كتبان ليا très facile. هنا غنخلي لو moins. الا درت لا بارونتيز هنايا 3 plus 2 c'est combien؟ 5 moins 5. 5 moins 5 c'est 0. فوالا نتمنى انكم تعاودوا هاد لي زيكزارسيس 2 ou bien 3 fois.
En attendant la deuxième partie ونتمنى ان la vidéo تكون عجبتكم. Je vous souhaite très bon courage. À la prochaine. Au revoir.